اے سبز گنبد والے من۔ آلو ݙیواں؟ وصل، ٹماٹر، ٹماٹر وصل گھنسو؟ او یار، توں مہربانی کرو، او مہربانی کرو، کاکا مہربانی کر۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرینے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں ہن ملنہاس ولاگ تے، جلدی نال ملنہاس ولاگ کوں مار چا لائک، شیئر، سبسکرائب۔ ول ہے اڄ دی مزیدار ویڈیو۔ ماشاءاللہ سئیں دوستو، اڄ ہے 12واں روزہ، الحمدللہ بھرا تہاݙا 12واں روزہ کمپلیٹ کیتی کھڑے۔ تے باقی جیڑھے دوست بھراواں نہیں رکھیا حالے تئیں، ول اللہ تعالیٰ انہاں کوں ہدایت ݙیوے، او وی جلدی نال روزے رکھ گھنن۔ باقی بالکل تھوڑے روزے رہ ڳن، رحمت دا عشرہ گزر چکے تے ہݨ ہے اے مغفرت دا عشرہ۔ تے ایندے وچ زیادہ زیادہ اپݨی مغفرت کروا گھنو، اپݨی بخشش کروا گھنو۔ تے سب مسلماناں واسطے دعا کرو، تے زیادہ زیادہ فلسطین والے مسلماناں واسطے دعا کرو کہ اللہ تعالیٰ انہاں دی مدد فرماوے۔ تے باقی اڄ دی مزیدار ویڈیو ہے، زیادہ زیادہ لائک شیئر کریسو ویڈیو دی۔ اڄ دی ویڈیو خاص اے ہے کہ اساں ہک نعت خواں ڳولی کھڑے ہیں۔ نعت خواں کیڑھا ہے؟ جلد اڄ تہاکوں ہک پیاری اور خوبصورت آواز دے وچ نعت سݨویندے پئے ہیں۔ وقاص بھائی، تھوڑا جیہا ٹائم ݙکھائے۔ ٹائم صحیح۔ کیا ٹائم تھیندا پئے؟ 7:45۔ 7:45۔ ایں شخص کتھاں ونڄݨے؟ ایں شخص ونڄݨے۔ حالی کتنا سفر کرݨے اس؟ ڈھیر سارا سفر کرݨے۔ تے ٹائم ݙیکھ گھنو کتنا ہے۔ شام کوں کتنی وڄے آندا پیا ہوندے؟ شام کوں 5 وڄے ولے آندا چاچا۔ انہاں دی ݙیہاڑی ݙیکھ گھنو، 2000 کوں گھٹ ہݨ جے ݙیہاڑی لوک کائنی گھندا کھڑے۔ انہاں کوں آکھو نا بھئی ݙیہاڑی کاکا گھن گھن، تھوڑی جئی گھن گھن۔ کو اے ہݨ 10، 11 وڄے ونڄ پڄسی آ، سفر تے جو ویندا پئے۔ اے 5 وڄے واپس آوسی، ݙوپہروں کوں انہاں ریسٹ ہوسی آ، ݙوپہروں کوں ریسٹ کریندے نا۔ 1 گھنٹہ ریسٹ ہوندے، 1 گھنٹہ۔ کم از کم 2 توں 4 گھنٹے کم کریندے۔ ول آہدن سئیں فلاݨا ہے تے فلاݨا ایں ہے۔ انٹرنیشنل ایویں ہوندے یار۔ انٹرنیشنل۔ اے سینئر مستری، ڳالھ ساری اے ویندی پئی ہے، سینئر دی ڳالھ ویندی پئی ہے۔ ہݨ ایندی وسعت کائنی کم کرݨ دی، ہݨ بس ایویں سینئر دا ہے، ایں واسطے عوام بہت کم کر ڄاݨدے۔ کم کر ڄاݨدے۔ اے ڳالھ ہے، عوام مطمئن ہے ایندے کنوں۔ سینئر جو ہے، آپ پورے انٹرنیشنل لیول they, ساݙے درکھاݨہ وستی دے وچ اے سب توں سینئر ہے۔ سینئر، ایویں ڳالھ ہے۔ اے ڳالھ کائنی، ایندا ناں ہے۔ کوئی شک ہے نہیں۔ ناں ساری زندگی راہسی، جے تئیں اے جیسی ناں راہسی حافظ دا۔ بھاویں ٻیاں دے مک ویسن، ایندا ناں راہسی۔ ساݙا اے سینئر مستری ہے، اے ڳالھ کائنی۔ السلام علیکم۔ ول جناب، ساݙے کول آ چکے ہن ݙو چھوٹے چھوٹے ساݙے کسٹمر، انہاں نال ملدے ہیں۔ اے ساݙا ہک کسٹمر کھڑے ہوئے، ٻیا ہک۔ بیٹا ادھر آؤ، ادھر آؤ، سلام کرو۔ السلام علیکم اس ہاتھ سے۔ ادھر آنا، ادھر منہ کرو نا، ادھر۔ آپ سلام کرو نا، یہ دیکھو، یہ اس ہاتھ سے کرتے ہیں، سیدھے ہاتھ سے۔ ہاں، اس ہاتھ سے۔ یہ کیا کیا ہوا ہے اس اوپر، کیا کیا ہوا ہے یہ؟ ہیں؟ یہ کس نے مارے؟ اس نے مارے ہیں؟ ہاں، آپ نے مارے ہیں؟ ہاں، ہاں۔ کس نے مارے ہیں؟ اچھا، چیز لینے آئے ہو صبح سویرے؟ ہیں؟ ادھر آؤ، ادھر آؤ، بات سنو میری پہلے۔ کیا نام ہے آپ کا؟ نام بتاؤ، نام بتاؤ بھائی، ادھر بات سنو میری، نام بتاؤ، کیا نام ہے؟ ہیں؟ دیکھو آپ گندے بچے ہو، پھر نام نہیں بتا رہے۔ اچھا دوستو، انہاں کوں تھوڑی چیز ݙے گھناں، پہلے ول انہاں نال گپ شپ لیسوں۔ انہاں ݙوہاں بندیاں کوں کوئی چیز پسند نہیں آندی پئی، سویر دی گھنٹہ تھی ڳئے میݙے کول کھڑن۔ ہیں سئیں، آلو ݙیواں؟ وصل، ٹماٹر، ٹماٹر وصل گھنسو؟ تہاکوں چیز تے اتھوں کوئی پسند نہیں آندی پئی نا۔ ہیں؟ ایہو گھندے وے؟ شکر ہے الحمدللہ، تہاکوں کجھ پسند آ تے ڳئی ہے۔ تہاݙا پیو ݙیہدا پیا ہوئے ویڈیو، ول میں اوکوں آکھساں تے تہاکوں کجھ پسند آ تے ڳئی ہے۔ ہک توں، ہک توں۔ بس ہݨ مہربانی کرو، ہݨ ایویں مہربانی کرو، ہݨ ونڄو پئے یار۔ گھنٹہ تھی ڳئے تہاکوں یار۔ مارکا اے میݙے بڑے پیارے کسٹمر ہن، صبح سویرے آئن۔ تے باقی وی جیلے گھروں آون نا، واحد میݙا ناں گھنسن، آکھسن اساں ہوندی دکان تے ویسوں تے اے اتھاں کن آنن۔ تے اے ہک پیار محبت ہے۔ تساں وی چھوٹے چھوٹے ٻالاں کوں پیار محبت ݙتا کرو، تے اے وی اچھی ڳالھ ہوندی ہے۔ اے سئیں صبح سویرے اپݨے کول نواں نواں ݙاند وہو کڈھی ودے۔ تے ریت ݙیکھو تے کتنی، بیچارے اتے چھوٹا جیہاں ݙاند ہے، ظلم کیتی ودے یار، جو تھوڑے ادھی ریڑھی بھرے آ چا ہیں۔ چھوٹے چھوٹے ݙانداں دے اتے ظلم کیتی ودن اے لوگ۔ اے ݙیکھ ہݨ کیڑھا ظلم کیتی ودا ہئی۔ چھوٹے جیہے ݙاند دے اتے ہیں، ایݙی ریت چا لݙی اسی، اوکوں نواں وہو کیتی ودا ہئی۔ تے اے شہر والے جیڑھے ݙیہدے پئے ہوسن، کمنٹ دے وچ کمنٹ کریسن، ݙسیسن کہ ݙیکھو دیہات the culture کیویں ہے، چھوٹے چھوٹے ݙاند، یہ وہ۔ تے اے ݙاند دی بہادری، ݙاند لا تے ݙاند دی بہادری۔ تساں ݙسو بہادری ہے یا ݙاند دی بہادری ہے یا ݙاند والے مالک دی بہادری ہے؟ جناب، اساں آ چکے ہیں اپݨے پیارے بھائی وقاص صاحب کول، تے اڄ او ساکوں سݨیندے پن ٻہوں ہی پیاری نعت، تے تساں سماعت فرمیسو اور کمنٹ دے وچ لازمی اپݨی رائے دا اظہار کریسو۔ ڄلدے ہیں وقاص بھائی کول۔ السلام علیکم قاری صاحب، حافظ صاحب، کیا حال ہے؟ الحمدللہ سئیں، آپ طبیعت صحت ٹھیک ہے؟ تے ساکوں اڄ تساں پیارا کلام پاک سݨا ݙیو، کیونکہ اڄ نیک مہینہ ہے۔ میں کہ سارے ولاگ تے ایویں بݨدے رہسن، ساری زندگی ولاگ ایویں بݨدے رہسن، لیکن کوئی کلام پاک سݨیا ونڄے، کوئی دل کوں ذرا ہک سکون ݙتا ونڄے، تاں تساں ہݨ اپݨے کلام پاک دا ساکوں تھوڑا جیہاں سݨویسو۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ اے سبز گنبد والے، منظور دعا کرنا، جب وقت نزع آئے، دیدار عطا کرنا۔ میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا، سبحان اللہ۔ امداد میری کرنے آ جانا رسول اللہ۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ اے سبز گنبد والے، منظور دعا کرنا، جب وقت نزع آئے، دیدار عطا کرنا۔ ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تو ول کلام پاک سݨ گھدے سے، کلام پاک تساں سݨیا ہوسی تے کمنٹ دے وچ تساں لازمی ݙسیسو۔ تے ساݙے قاری صاحب ماشاءاللہ بݨدے پن مفتی، اپݨا عالماں the course کریندے پن، ماشاءاللہ انہاں واسطے دعا کریسو۔ تے ݙوجھی ڳالھ ہے، ساکوں ہک ڳالھ آکھݨ والے ہن، پیغام ݙیوݨ والے ہن، اوندا پیغام سݨنے۔ جی بھائی جان، کیا پیغام ݙیندے پئے ہاوے؟ جی بھائی جان، اے ہک غریب بھرا ہن ساݙے، مزدور ہن۔ جی۔ انہاں کوں نا ذرا انہاں دے کم دی کما پیشی ہے۔ جی۔ لہذا کوئی کم وغیرہ ہووے تے انہاں کوں ݙسیسو، اور اے کم زبردست کریندن، دل لا تے کم کریندن۔ اور دیہاڑی جیڑھی ہے انہاں دی جیویں چلدی پئی ہوسی، دیہاڑی اوہا گھندے ہوندن۔ اور جیویں مناسب کم ہوندے نا، مطلب اچھا کم کریندن تے مناسب پیسے گھندن۔ اچھا توں اچھا کم، کیونکہ میں انہاں کول کم کروائے، میرے کوں پتہ ہے کیسا کم کریندن۔ اور اے دل لا تے کم کریندن، بندہ کھڑا ہووے تے بھاویں نہ کھڑا ہووے، اپݨی ترتیب وچ کم کریندن، اچھا کم کریندن، صفائی والا کم۔ ٹھیک ہے سر، جتنے ویور ݙیہدے پئے وے تے اے ساݙے کول مزدور بھرا کھڑے، اگر کہیں کوں ضرورت ہووے، اپݨا کہیں دی کوئی، مطلب، کوئی گھر شہر بݨدے پئے ہوون یا کوئی ٻیا کم شم تھیندا پیا ہووے، تے مزدور بھائی تساں کانٹیکٹ کر گھنو، کمنٹس دے وچ تساں اپݨا نمبر سینڈ کرائے، اساں تہاکوں اے مزدور بھیج ݙیسوں۔